معزز محترم سامعین حضرات، بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، برادر عزیز حافظ محمد شہزاد صاحب، عالم بہاول بہتر اخلاص حضرت مولانا محمد اسحاق صاحب دامت برکات اللہ کیا، انہ حضرات کی یاد بری اور خلوص دعوت تھے دین کی نسبت نال میری خوش نصیبی ہے مینو گاہے بگاہے تھوڑے جیسے سچے سچے مخلص مسلمانوں کی زیارت کا شرف نصیب ہو جاتا ہے۔ دعا کرو کہ اللہ میری تھوڑی یہ ملاقات میرے تھوڑے واسطے دونوں جہانوں میں کامیابی کا سبب فرمائے۔ امت بڑی خوش نصیب ہے، اس امت پہ اللہ پاک دے بے پناہ بے حد بے شمار احسانات نے باقی نبیاں دی عظمت جڑے اللہ کے سچے سچے رسول جڑے اللہ بنائے نے وہ سچے بھی ہوتے ہیں تے سچے بھی ہوتے ہیں۔ کیوں بھائی؟ کیونکہ نبی نو کون بناتا ہے؟ اللہ بولو تو صحیح ہے یار، جڑے جڑے اللہ نبی بنائے وہ سچے بھی نے سچے بھی نے، جڑے اللہ بنائے نے انہاں کوئی عیب نہیں، اور جڑے انگریز بنائے نے انہاں کوئی خوبی نہیں۔ باقی کتنیوں امتاں ہیں انہاں دے حصے وچ فقط نبی آئے ہیں، ساڈے حصے وچ نبیاں دے نبی آئے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، ہونے کہنا مہنگائی بڑی ہے، سبحان اللہ، سبحان اللہ، تو پیسے لگتے ہیں بھائی، جتنی اونچی سبحان اللہ کہو کہ اللہ پاک اونچا رتبہ عطا فرمائے گا، اللہ کی شان ہے، ذرا کھل کے کہہ دے ہو سبحان اللہ۔ سن اپنے بابو کی امت پیدا کرتے اسی دعا بھی نہیں منگی، ماں کی گود قدم رکھے تھے، مولوی صاحب نے کانے سن دس دیتا کہ مبارک ہوئے تو محمدی ہے، لا الہ الا اللہ وچ بھی نقطے والا حرف کوئی نہیں، اور محمد رسول اللہ وچ بھی نقطے والا لفظ کوئی نہیں، حرف کوئی نہیں، اللہ کا نام بھی نقطے تو پا کے، اور محمد کا نام بھی نقطے تو پا کے۔ باقی جتنے نبی آئے سارے دے سر تے اللہ نے نبوت کا تاج رکھا، جب میرے مصطفیٰ کی باری آئی
امام بن کے آیا، امام بن کے آیا، آئے حضور آخر تھے، جنت سے پہلے جا رہے ہیں، سبحان انصاف کرنے کی چھٹی، حیا کی چھٹی نہیں، جی کلمہ پڑھ لیا نا پھر سارے سے ذمہ داری ہے، شرک نہ کریے، سر لاتے ہو زبان نہیں لاتے بھائی، سبحان اللہ، شرک نہیں کرنا، نبی کی سنت کو چھوڑ کے اپنی مرضی کا دین نہیں بنانا، کلمہ پڑھنے والا بندہ جھوٹ نہ بولے، کلمہ پڑھنے والا ظلم نہ کرے، کلمہ پڑھنے والا بے حیا نہیں ہوتا، کلمہ پڑھنے والا مسلم نہیں ہوتا، بدقیادت نہیں ہوتا، کلمہ پڑھنے والا بندہ پابند اللہ اور اس کے رسول کے حکماں دا، اللہ نے سب کو نبی عطا کیتا ہے جیسے بارے کہ میں محمد رسول اللہ، محمد اللہ کے رسول نے یہ دعوے اور ہر دعوے تے کوئی دلیل چاہیے، ہر دعوے کو سچا ثابت کرنے لئی گواہ چاہیے، اس تو بڑا اور دعویٰ کوئی نہیں، دعویٰ کرنے والا بھی بڑا پاکیزہ ہے، دعویٰ کرنے والا بھی اہم ہے، دعویٰ کرنے والا مصطفیٰ لا ریب ہے، دعویٰ کرنے والا مصطفیٰ با کمال ہے، آمنہ دلال ہے، محبوب رب ذوالجلال ہے، سبحان اللہ تو نہیں پہ کہتے تھوڑا کی خیال ہے، محمد اللہ کے، بولو محمد اللہ کے،
ਉਹਦੀ ਬੜੀ ਕਾਬਲੀ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਮੁਸਤਫਾ ਕੇ ਪਸੀਨੇ ਮੇਂ ਰਹਿ ਗਈ ਅੱਲਾ ਨੇ ਮੁਹੰਮਦ
ਰਸਾਲਤ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਆਪਣੀ ਪਿਆਰੀ ਤਵੱਜੋ ਮੁਰਦਾ ਕੋ ਵੱਲ ਕਰੇ ਤੇ ਉਹ ਵੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਇਲਾਵਾ ਮਾਬੂਦ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੇ ਇਲਾਵਾ ਮਹਬੂਬ ਕੋਈ ਨਹੀਂ ਮੁਰਦਾ ਕੋ ਵੀ ਗਵਾਹੀਆਂ ਪਈ ਦਿੰਦੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਤੇ ਦਰਖਤ ਚੱਲ ਕੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਖਜੂਰ ਦਾ ਪੱਕਿਆ ਖੋਸ਼ਾ ਟੁੱਟ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਆ ਜਾਵੇ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਤੇ ਵਾਪਸ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਤੁਰ ਜਾਵੇ ਕਰਕੇ ਦੂਜਿਆਂ
Yeah.
ਨਾਮ ਅਲੀ ਅਲੀ
Sorry.
اس ویلے بڑا بیمار ہے, وہ بالکل بیٹھ ہی نہیں سکتا. وہ نام ہے شاکر سجاوادی. پر وہ کمال کا اس کلام نے کیا, وہ کہتا تو محنت کری
ਅੱਲਾ ਨੇ ਸ਼ਹਿਦ ਦੀਆਂ ਮੱਖੀਆਂ ਵੇਖੀਆਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੱਖੀ ਕਿਹੜੀ? ਸ਼ਹਿਦ ਦੀ। ਸ਼ਹਿਦ ਦੀ ਕਿਹੜੀ? ਸ਼ਹਿਦ ਦੀ। ਜਦ ਕਾਲੀ ਮੱਖੀ ਨਹੀਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਕਾਲੀ ਮੱਖੀ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਕਾਲੀ ਮੱਖੀ ਦੀ ਆਦਤ ਬੜੀ ਭੈੜੀ ਹੁੰਦੀ ਏ, ਇਹ ਗੰਦਗੀ ਤੇ ਬਹਿ ਜਾਂਦੀ ਏ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਯਾਰ ਪਾਰ ਕੇ ਇਹਦਾ ਪਹਿਰੇਦਾਰ ਵੀ ਪਾਕ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਰੱਬ ਨੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਮੱਖੀਆਂ ਵੇਚ ਦਿੱਤੀਆਂ। ਮੁਸ਼ਰਕ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਦੇ ਕੋਲ ਪਹੁੰਚਣ ਲੱਗੇ, ਮਾਰੇ ਨੱਕ ਤੇ ਡੰਗ, ਕਾਫਰ ਹੋ ਗਏ ਤੰਗ, ਹੋ ਗਏ ਬੁਰੇ ਮਲੰਗ। ਪਿੱਛੇ ਹਟ ਗਏ। ਉਹਨਾਂ ਕਹਿ ਦਿਲ ਨੂੰ ਲੱਗੀਆਂ ਲਾ ਕੇ ਵੀ ਜਾਣ ਦਿੰਦੀਆਂ, ਰਾਤ ਹੋਏਗੀ ਆ ਕੇ ਵੀ ਗੱਦਰ ਕਲਮ ਕਰਾਂਗੇ। ਪਰ ਦਿਲ ਨੂੰ ਵੀ ਸਹਾਬਾ ਦਾ ਵਾਰਸ ਮੈਂ ਆ, ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਸਹਾਬਾ ਦਾ ਵਾਰਸ ਮੈਂ ਆ, ਰਾਤ ਨੂੰ ਆਈ ਬਾਰਸ। ਮੈਂ ਥੋਕ ਦੀ ਦੁਕਾਨ ਤੁਹਾਡਾ ਤਰ੍ਹਾਂ ਪਰਜੋ ਨਾ ਚੜੀ ਚੰਨਾ
سو گئے راستہ